یار گونومو گؤی اسکییه، توتدو کئدور منی بوشا. جوتچو گؤروبسن اؤکوزه، اؤکوز قویوب بیزوو قوشا؟ سن 50-نی کئچیب یاشین، من بیر 30 یاشیندا قیز. سؤیله گؤروم 30 یاشین نه نسبتی 50 یاشا؟ سن یئره قویسان باشیوی، من باشیما نه داش سالیم؟ بلکه من آرتیق یاشادیم، نئیله‌مه‌لی؟ دئدیم، یاشا. بیر ده بلالی باش نئچون یانینا سوپورگه باغلاسین؟ بؤرکو باشا قویان گرک بؤرکونه ده بیر یاراشا. بیر ده کبین کسیلمه‌میش، سن منه بیر سؤز دئمه‌دین. یوخسا جهازیمدا گرک گله‌یدی بیر حققا ماشا. دئدیم، قضا گلیب تاپیب، بیر ایش ایدی، اولوب کئچیب. قوربانام او آلا گؤزه، حیرانام او قلم قاشا. من کی اؤزومده بیر گناه گؤرمه‌ییرم، چاره نه‌دیر؟ پیس بشرین قایداسیدیر، یاخچینی گؤرسه دولاشا. بو دونیا بیر یول کیمیدیر، بیز آخرت مسافری. کجاوه‌ده هاماش گرک اؤز هاماشی ایله یاناشا. آمما اونون شماتتی آللاها خوش گلمه‌یوبن، گئتدی منیم حیاتیمی ووردو داشا، چیخدی باشا.